پیسریگیں چیئرمین سینیٹ میاں رضا ربانی ءَ گوشتگ، الیکشن کمیشن ءَ پارلیمانی نظام ناپید کتگ۔ الیکشن کمیشن ءَ اسپیکر کے پی کے اسمبلی ءِ اختیارات سلب کتگ۔ الیکشن کمیشن ءَ چیف جسٹس پشاور ہائی کورٹ ءَ حلف زورگ ءِ واستہ یک مردم نامزد کنگ ءِ نمدی نبشتہ۔ پاکستان ءَ وتی نو نزیکیں ہمساہگیں ملکاں ہوار تجارتی کسارہ مالی سال 2024-25 ءَ 29.42 درسد گیش بیان ءَ 12.297 ارب ڈالر داں سر بوتگ، ہما کہ گوستگیں مالی سال ءَ 9.502 ارب ڈالر بوتگ اَنت۔ رپورٹ ءِ ردا اگرچہ پاکستان ءِ برآمدات افغانستان، بنگلہ دیش ءُ سری لنکا ءِ واستہ قابل ذکر گیشی گندگ بوتگ۔ جیکب آباد تھانہ مولاداد ءِ حد ءُ بند ءَ واہ جاہ ءَ تیز رفتار وین ءُ لوڈر رکشہ ءِ ٹکر ءَ چہ رکشہ ڈرائیور ہما موہ ءَ بیران بوتگ، جبکہ ویل ءَ وین ڈرائیور فرار بوتگ۔ ویل ءَ پد لاش سول اسپتال ءَ سر کنگ بیتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ جیڑہ ءِ سرپد بیگ ءِ واستہ بلوچستان ءِ گوست زانگ الم ایں۔ بلوچستان ءِ ایمنی برجاہ دارگ ءِ واستہ نیشنل ایکشن پلان جوڑ کنگ بوتگ۔ ناشرکار بلوچستان ءِ یک انچے زمین ءِ سرا قبضہ کت نہ کناں۔ ناشرکار ایوکا ترس ءُ بیم شنگ کنگ لوٹاں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، غیر رسمی معیشت ءِ سد باب ءِ واستہ انفورسمنٹ ءِ درگت ءَ گیشیں گامگیج زورگ بوگ ءَ۔ ایف بی آر اصلاحات، ٹیکس نظام ءِ گہتری وش آئندے۔ مزن وزیر ءِ چیردستی ءَ فیڈرل بورڈ آف ریونیو برجاہیں اصلاحاتی عمل ءِ سرا دیوان۔ دیوان ءَ ایف بی آر اصلاحات، اقدامات ءِ نتائج ءُ گوستگیں مالی سال ءِ اہداف ءِ سرا بریفنگ دیگ بیتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا اداروکی مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار تھائی لینڈ ءِ وزیر خارجہ ءَ چہ نیویارک ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ پاکستان ءِ چیردستی ءِ نیام بوتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی ءِ مثبت پیشرفت ءِ سرا دوئیں راہشوناں دلجمی درشان کتگ۔ دود ربیدگ ءُ پارلیمانی روابط، عوامی سطح ءِ روابط، تجارت ءُ سیاحت ءِ سرا تبادلہ ہیال کتگ۔ سلامتی کونسل ءَ پاکستانی سفیر عثمان جدون ءَ بھارت دنیا ءِ دیما بے نقاب کتگ۔ بھارتی مندوب ءِ ریمارکس ءِ سرا پاکستانی سفیر عثمان جدون ءَ پسہ دیان ءَ گوشتگ، بھارتی نمائندہ ءَ اے ہاسیں فورم ءَ رد کارمرز کنان ءَ بے بنیں بہتام جنان ءَ سلامتی کونسل ءَ گمراہ کنگ ءِ کوشست کنگ ءَ انت۔ پاکستانی سفیر عثمان جدون ءَ گوشتگ، بھارتی نمائندہ ءِ بیان برعکس حقائق بالکل واضح ءُ ناقابل تردید انت۔ ایشیائی ترقیاتی بینک ءَ پاکستان روکیں سال ءَ گران نہادی ءِ کمی ءِ پیشگوئی کتگ۔ اے ڈی بی ءَ دیمروی کتگیں ایشیائی ءُ بحر الکاہل ءِ ملکانی معیشت ءِ سرا رپورٹ شنگ کنان ءَ گوشتگ، پاکستان ءِ شرح نمو 3 درسد ءِ گمانی۔ گران نہادی ءِ کمی ءِ سبب ءَ ورد ءُ وراک ءُ اے دگہ چیزانی نہاد ءَ ہم کمی بوتگ۔ کراچی ءَ مروچی موسم جمبر ءُ ساچانی، جتائیں دمگاں نود شنزگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا 28 جولائی ءَ چہ مونسون ءِ یک دگہ اسپیل ءِ پیشگوئی۔ لیاری، ماڑی پور روڈ، کلفٹن، بلدیہ ءِ ہوار کش ءُ کرے دمگاں نود شنزگ ءِ رد برجاہیں۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ مروچی ہم بوندا باندی ءُ کمیں ہور بیت کنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، بلوچستان ناشرکارانی ہلاپ بھرپور کاروائی برجاہیں۔ دشمن ءِ ناپاک عزائم بے سوب جوڑ کنگ بیت۔ وتی کلوہ ءَ سروزیر ءَ گوشتگ، سیکیورٹی فورسز ءِ یک ہاسیں کاروائی ءِ نیام ءَ فتنہ الہندوستان ءَ چہ وابستہ ہشت ناشرکار جتگ۔ ناشرکار معصوم شہریانی کوش ءَ ہوار بوتگ انت۔ بلوچستان ءِ ضلع کوئٹہ ءِ دمگ ڈگاری غیرت ءِ نام ءِ سرا کوش کتگیں زالبول بانو ءِ مات ءِ ویڈیو بیان دیما اتکگ۔ آئی ءِ تہا جنک ءِ کوش بلوچی رسم ءُ رواج ءِ بہادری قرار دیان ءَ اے سزا قرار داتگ ءُ گوشتگ، کہ اے فیصلہ ءَ سردار شیر باز ساتکزئی ءِ ہچ کردار نہ بوتا، اے فیصلہ بلوچی جرگہ ءِ بوتا، جبکہ ایشی ءَ دزبندی کتا کہ سردار شیر باز ساتکزئی ءَ ہوار اے دگہ دزگیر مردم یلہ کنگ بہ باں۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، منشیات ءِ کارمرز ءِ تہا گیشی بوگ یک سنگین جیڑہ ئے، ایشی ءِ ہلاسی ءِ واستہ حکومت ءُ مہلوک ءَ ہوری ءَ کار کنگ لوٹی۔ کوئٹہ ءِ پیگاسز ہال ءَ منشیات سوچگ ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، ورنائیں نسل اے لعنت ءَ چہ رکینگ ءِ ہاترا تعلیم، آگاہی ءُ تعلیمی ادارہاں ترندیں نگرانی کنگ المی ایں۔ بلوچستان اسمبلی ءِ سیشن ءَ پد اپوزیشن لیڈر یونس زہری ءَ مردین ءُ زالبول کوش ءِ ویل ءِ درگت ءَ وش نیوز ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ ڈگاری ویل ءِ ملزمان ءَ گڈی آسر داں سر کنگ ہژدری ایں۔ ٹرانسپورٹرز ءِ بابت ءَ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ، بلوچستان ءِ ٹرانسپورٹر تباہ بوتگاں۔ اگاں سیکیورٹی فورسز سرا ہرچ کنوکیں زر گریب مہلوک ءِ سرا ہرچ کنگ بہ باں، گڑا امن ءُ امان ءِ جاورحال گہتر باں۔ بلوچستان اسمبلی دیوان ءَ پد مولانا ہدایت الرحمان ءَ وش نیوز ءَ چہ گپ کنان ءَ گوشتگ، غیرت ءِ نام ءِ سرا کوش ءِ مذمت کنیں، بلے غیرت ءِ سرا کمپرومائز برداشت نہ ایں۔ بلوچستان ءِ امن ءُ امان ءِ جاورحال گہتری ءِ واستہ 80 ارب کلدار ہرچ کنگ بیت۔ بلوچستان ءِ شاہراہ محفوظ نیاں، حکومت ءِ رٹ ایوکا 4 کلاک داں برجاہ بیت۔ بلوچستان اسمبلی دیوان ءَ پد مینا مجید بلوچ ءَ وش نیوز ءَ چہ ہاسیں گپ تران کنان ءَ گوشتگ، بلوچستان یک قبائلی صوبہ ئے، 80 درسد آبادی قبائلی وڑا وتی زند گوازینگ ءَ ایں۔ فرسودہ روایت ءِ حوصلہ شکنی کنگ ہژدری، غیرت ءِ نام ءِ سرا کوش ہچ وڑیں روایت ءِ بہر نہ ایں۔